Assalamu alaikum, the Binzam class maths lecture number 11 multiplication of fraction involving brackets. Chikala mung sara fraction ki brackets rashi ne munga baga sangal ko dilte swali war kar le che bracket shuru 1 bata 2 zarbe 1 bata 3 bracket band zarbe 1 bata 5 nawal jik bracket ki dana na kam swal le dab mung halku bya barusto dabalu ko 1 بٹا 2 1 بٹا 3 باول ضرب کو نمونگا ویرو چھو نومیریٹر بدا نومیریٹر سرا ضرب خوری و ڈینامینیٹر بدا ڈینامینیٹر سرا نو 1 ضرب 1 بٹا 2 ضرب 3 بری کٹونو کے بند ضرب 1 بٹا 5 نو دین راگے کے کن 1 2 3 1 بٹا 6 ضرب 1 بٹا 5 نو اس پا 1 دا 1 سرا ضرب خوری نو 1 کن 1 او 6 5 30 Distributive law of multiplication over addition دا distributive law دا ضرب پا جمع باندے بریکٹ شروع 1 بٹا 2 جمع 1 بٹا 3 بریکٹ بند ضربی 1 بٹا 5 مساوی ہے دا 1 بٹا 2 بدا 1 بٹا 5 سرا ضرب اخری بریکٹ کی با بنشی بیا جمع 1 بٹا 3 بدا 1 بٹا 5 سرا ضرب اخری بریکٹ کی با بنشی دیو تمگوایو آر ایچ ایس رائٹ ہینڈ سائٹ خی طرف والا بلے ایل ایچ ایس گس طرف والا ناول مونگا خی طرف والا کو جی دا دینا سے جواب رازی نو دا خی طرف والا مونگ سرا بریکٹ شروع 1 بٹا 2 ضرب 1 بٹا 5 جم بریکٹ بند جمع بریکٹ شروع 1 بٹا 3 ضرب 1 بٹا 5 بریکٹ بند نا اول بمونگا دیڑوں بی بریکٹ کے چیدنا دا دی ضرب بو کو بیا جمع دا دی دویم ضرب بو کو بیا با دا رست دا دوڑا جمع کو نا 1 اکن 1 او 2 پنجی 10 نا دینا 1 بٹا 10 راگی بریکٹ ختم شو جمع 1 اکن 1 او 3 پنجی 15 نا 1 بٹا 15 اس 1 بٹا 10 او 1 بٹا 15 با جمع کو نو 10 او 15 با مونگا ایل سیم والون 10 او 15 ایل سیم مونگ سر راغی 30 اس دا 1 بٹا 10 چھ دی دا دی با مونگا دا 10 چھ دی دی نامینیٹر دا با مونگا دا ایل سیم برابر ہو دا با مونگ سرشی 10 تینا 30 تین کے بولا ذرا بور کنو بیا مونگا ویلو پرون چی 3 ضربی پاس نومیرٹر 1 تینا 3 ضرب 1 جمع 15 لسکی ذرا بور کو چی 30 سرشی 15 دونا 30 2 ضربی 1 بٹا 30 نو تین اکن تین جمع دو اکن دو بٹی تیس نو تین او دو چی جمع شنو پانچ بٹا تیس دا پانچ بٹا تیس چی مونگا اختصارو کنو دا مونگ سر رازی ایک بٹا چی پانچ او تیس پس تقسیم شو پا پانچ بانے تقسیم شو پس مونگا ال ایچ ایس لیفٹ ہینڈ سائیڈ والا چی کم روم بے مونگ سر کولاو شوی نو دا نو ایک بٹا دو جمع ایک بٹا تین بریکٹ کے بن او ضرب ایک بٹا پانچ نو دا ایک بٹا دو او ایک بٹا تین باول جمع کو دا دو دا تین با مونگا ال سی ایم معلومو دا ڈینامینیٹر با ہمیشہ مونگا ایل سی معلوم ہو دا دو دا تین ایل سی ایم سا دیں چھے دیں اس دا مونگا جمع کو چھ دیں نصر آزی ایک بٹا دو نو دو لسکی ذرا بور کو چھے ترہ شن تین کی تین ضربی نومیریٹر ایک تین تین ضربی ایک جمع تین لسکی ذرا بور کو چھے ترہ شن دو کی تین دو نو چھے نو دو ضربی نومیریٹر ایک تین ایک پشی بٹا چھے نو تین اکن تین بریکٹ کے بند ضربی ایک بٹا پان نو تین اکن تین جمع دو اکن دو بٹا چھے بریکٹ بند ضربی ایک بٹا پان نو تین او دو چی جمع شی نو پانچ بٹا چی ضربی ایک بٹا پانچ اس دے کہ دا پانچ او پانچ او بل سر اختصارم کی گئے خمونگا ذرا بور کو چی معشومان پا دی پوشی نو پانچ ضربی ایک پانچ کن پانچ او چی پنجا تیس نو پانچ بٹا تیس شو بیا چی دا مونگا پا پانچ بانی دوارا تقسیم کل پانچ ام پا پانچ او تیس ام پا پانچ ندین راغی ایک بٹا چی نو دا مونگ سر شوا ڈسٹریبیوٹیو لا آف ملٹیپلیکیشن اوور ایڈیشن نو مونگ سرا ایل ایچ ایس او آر ایچ ایس دوڑا سشو برابر شو دا دوڑا نراغی ایک بٹا چھے مساوی ہے ایک بٹا چھے پا دیکھ مونگ سرب دا فارمولا کھولاو زمون چینل سبسکرائب کریں